ما یک ٹیچرے ہوں، ریٹائرڈ ٹیچرے ہوں۔ ما گیبنا نشتگوں۔ و منی گونڈو 29 جون ءَ مغرب ءَ 8 بجا دو سائیکل سوار آتکا جتا۔ او وتی ٹریکٹر ءِ حساب دادا بوتا۔ ڈرائیور ءَ گوشتا بیا وتی حساب دات کنا، انچو ٹرپاں، انچو سنگاں، انچو آکاں، انچو ریکاں، انچو بجریاں۔ تو حساب دادا بوتا، حساب دادا ہلتا۔ تو گونڈو ءَ را دو سائیکل سوار اتکا، او برسٹ کتا، او چورا چورا کتا، او شتا۔ پرچہ کہ منی گونڈو بے روزگار گونڈو بوتا، ما ٹیچر ایں، ما ہمے پنشناں چے، گریجویٹیاں چے، وتی ٹریکٹر زرتا گونڈو ءَ را داتا کہ سر روزگار بہ بی۔ او چونہ بے روزگاری، ما غریبیں مردم آں۔ منی پنشن تقریباً لگ بھگ ہما 70، 80، 90 ہزار کلدار بہ بی۔ تو آخر گونڈو ءِ قصور چی، گناہ چی، میار چی؟ تو اگر گناہ استیں، منا ثابت بکن۔ مئے نوجوان مارا ثابت بکن بدیاں کہ ما اے وجہ جتا، اے قصور جتا، مئے رندگیری کتا، یا مئے رندا کپتا، یا اے گناہ کتا، او ٹھیک ایں، تو جتا، اوکے، جتا۔ بلے ما سرپد بباں اے وجہ تو جتا۔ نو آخرکار گونڈو عمر 26 سال ایں۔ نو ما غریب مردم آں، تو ایشی کمی ما پورا کو نہ کتا، نہ کناں۔ اے 100 پرسنٹ توکا من گواہی دیں، ما سرزمین قسم آوریں و قرآن ہم قسم آوریں کہ 100 پرسنٹ توکا 1 پرسنٹ ایشی توکا ملوث نہ بوتا۔ اے دگہ جاگہ۔ بلے مئے واجہانی، مئے بلوچانی مہر مارا داتگ انت، اے مہر مئے مرچی مارا کسیں۔ اے مہرانی ثمر ہم مارا رسگا ہم۔ نو بہرحال واضح بکنا، اگر جتا گناہ کتا، ٹھیک ایں، تو جتا، بالکل تو جتا۔ یا مندرکی دستے بوتا، دو سر بوتا، اے برتا، یا گڑی دستے بوتا، اے برتا، بٹوہ زر تقریباً لگ کم گیش بوتگاں، اے برتگاں، موبائل برتا، اور چدا چہ در اتکگاں، کیچ کورا روپوش بوتگاں، شتگاں۔ ٹھیک ہے؟ آخر مئے گناہ چی، میار چی، فساد چی، مئے وجہ بگوش۔ اگر تو جتا گناہ کتگے، ٹھیک ہے، تو جتا، جتا۔ و ما سرپد بباں کہ تو اے وجہ جتا، مارا واضح بکن بس۔ ٹھیک ہے نا؟ او ما گیبن ءَ نندوکوں، ریٹائرڈ ٹیچرے ہوں۔ آ گونڈوے 26 سالے عمر بوتا۔ او منی نام ماسٹر تاج محمد ایں۔ او بہرحال اے چیزاں ما لوٹیں واضح کنگ، واضح بہ بی کہ ما شما چیا جتا۔ اگر گناہ میار ہستے، آن من واضح بکن کہ ما اے وجہ جتا، ما خاموش ہوں، ما غریبی مردم ہیں، من دست ہچ نبی، من نشتوں وتی لوگا بس۔ ما وتی غریبی ہم ما گرگاں پنشن، 80، 90 ہزار کلدار ما پنشن گرگاں۔ ایشی دو چکاں، یک گونڈوے بچکوے، او آئی عمر 5 سال ہیں۔ دگہ جنکوے، آئی عمر 19 ماہ ایں۔ اے ما سمجھیں کہ اے معاشی قتلے بوتا، زیادتی بوتا، معاشی قتلے بوتا، زیادتی بوتا، بس ما ہمینچو سمجھیں۔ بس واجہ۔